اے ویڈیو چارگ ساری من گوں شما دستبندی کناں، اگر شمارا مئے کنٹینٹ دوست باں گڑا مئے ویڈیو لائک بکنے اور مئے چینل الم سبسکرائب بکنے، پرچا بازیں مردمے ہستاں کہ مئے ویڈیوزاں چاراں بلے ہاں انگہ مئے چینل سبسکرائب نہ کتا، چوکہ شما اسکرین سرا دیست کنے۔ منتواراں شمے، ہر کجائے وش و سلامت بات۔ بازیں مردماں منی سرا یک ویڈیوے دیم داتا، ناگمان نامیں مردمے کہ آئی توکا اللہ سبحانہ و تعالی خلاف و اسلام خلاف اچھی بدتمیزیں و سلے گپ جنگیں۔ او مردم گوشاں کہ ای ادیبے، ای ادیبے۔ واللہ چونیا من ہمچکا سرپداں کہ ادیب جو استے، ادباں گوں تعلق داری، تمیزا گوں تعلق داری۔ و اشی چو دیر دیر تک تمیز و ادب ء ہچ تعلق نہیں، پرچا منی جند ادیبانی دیوانا نشتا و پاد اتکا و شاعرانی گوما ماشاءاللہ سنجیدہ مردماں اور آئینی گپ و حبر تہا وزن استے۔ و گپ اشی کہ لہتیں مردم ای کہ یورپا رواں، یہ یورپ تہا بازیں انچیں اینٹی اسلامک آرگنائزیشن استا کہ اسلام خلاف کار کناں، کہ پرچا کہ اسلام فاسٹسٹ گروئنگ ریلیجن توکا ایں۔ و اے لوٹاں کہ ہرچ وڑا ما بدار اسلام ء شنگ مبی، بلے اے ہمینچو بھی مخالفت کناں و سلیں و بدے گپ گوشاں، مردم گیشا چہ گیشتر پٹ لوٹ کناں و سبحان اللہ اسلام کاراں۔ اے اسلام شنگ بیگا تو داشت نہ کنے واجہ۔ و اے کارے کنگاں گو آئینا چی ملی؟ آئینا یورو ملی، زر ملی، آئینا پیسہ ملی، سٹیزن شپ وغیرہ، انچیں چیز اے مردمانا پدا آفر کناں کہ شما اسلام خلاف گپ بجنے، ما شمارا اے چیز دیں۔ چونیا اے ناگمان گپا گو اللہ سبحانہ تعالی شان توکا کمی نیتے، بلے اشی اے گپا گو اشی ادب لیول، اشی تمیز ظاہر بیگے کہ چچو تمیزدارے اور ادب والا مردمے۔ بازیں مردم ہمیں گوشاں کہ ملا اگا اللہ سبحانہ تعالی شان توکا فرق نہیں آئے کہ گڑا تو پرچا ویڈیو کنگے؟ بلی تو سرپد نہ ای آزمانکارے، ما زاناں ای آزمانکارے، فکشن رائٹرے، بلے باندا ہمے مرد پاد بے، تئی و منی ماتگوارے سرا یا کہ مئے بلوچ قومے سرا ہمے وتی سلیں و بدتمیزیں و بے ادبیں فکشن رائٹنگ توکا چیزے بلکی یا بگوشی، آئی تو برداشت کنے؟ ما زاناں تی جواب انا ایں۔ او ای ٹٹولی کنگ و کارے و نئیں، ای ہرچ یک ٹٹو پنجوئی کارا کت کن۔ او ہما مردم کہ اشیا ناگمانا ادیب سمجھنت، منی ہیالا شما وتی زندگیا شرے ادیب ندیستگاں۔